امیر اہل سنت امیر دعوت اسلامی حضرت ابو بلال محمد الیاس اتار قادری رضوی ضیاء دامت برکاتہم العالیہ فرمائے کہ پاکستان کے او بحرون ملک سمر دعوت اسلامی مدرسے دی جامعات دی پٹولو کے دانن ورز دا قرآن مناو کے قرآن تلاوت ہو کے اور لکاونو کروڑا تعداد سر قرآن تلاوت ہو شو دیتا وی احتجاج خواہ دینا علاوہ پا قرآن پاک کے 540 رکو دی امیر اہل سنت علامہ الیاس قادری فرمائے کہ پا کل دنیا کے دے قرآن پاک یو رکو پا نسبت سر پا کل دنیا کے خصوصاً پا سویڈن کے ممونگا 540 جماعتوں نہ جوڑو مسلمانوں تا دا سے کول پکار دی چا کافر تا پخبل زبان دے وہ سیزے او کتر آوزے روڈ تا روڈ بند کے چرتا یو بیمار با روان ہوئی آگا با مرشی پکے تا تا بخیری ہوگی خپل ملک املاکو تا تاوان مور کوا دا ٹول زمون پا پیسو جوڑ شوی دی یو دا سے عمل وکا چاہا عمل سر کافر تا زور و رسے جماعت جوڑ کا مدرسہ جوڑ کا خپل بچی باندے حفظ وکا خپل بچی باندے علم وکا کتا حقیقت کے قرآن سر مینا کیا 2 منٹ چخے دی وہ حلے سدے جوکڑا نا دا خو کافر تا ازماو کئی چھ دای عملی سمرہ پاتا دے او دای صرف تر آوازونو پورے سمرہ پاتا دے مونگ صرف تر آوازونو پورے پاتا یو آواز کو عملی کار مونگ مسلمان نکو